شيء يقنيلنا كاو كلن ميدياتات زمصاخم غازطنياتات وانا صقي حد شي زبحال ناي محور غازطنياتات تግራይ ناي اوديتين قصرن اكابي ناي ما محازاين مصايين هايل حد دما ناي اوديتين قصرن محور غازطنياتات تግራይ عبالي لومي صوعناكم تمحورنا زلو خنتات تايكم زمسل مبرهي نمهابن كمون كم اوديسن قصرن فتحنا له نقماطيو نيشتي كاو دحرت نمجمار زاكل يا محبر غازطنياتات تግራይ بحق استمسرت ياو كلتش حن 12 عام تمرتي كلتش حن 12 عام تمرت تمسرت ياو كم تفلطوا كلتش حن كلتش حن 13 جميرو ياو تግራይ امنتاي كنتات كم زنبرت تفلطوا ياهم انتخونون ግን ከምዝ ዝኣመሰለ ናይ ሞያን ናይ ሓሳብን ማሕበር ኣብ ዝኾነ ይኹን ግዜ ኣብ ልዕሊ ዓዱ ኣብ ልዕሊ ህዝቡ ኣብ ልዕሊ ሚድያ ኣብ ልዕሊ ናይ ሚድያ ሰራሕተኛታት ዝኾኑ ናይ ጋዜጠኛታትን ካልኦት ክኢላታትን ናይ መምጓዝ ስራሕ ንክሰርሕ ዝዕቅቦ ነገር የለን ስለዚ ዝተወሰነ መልክዑ ምንቅስቃስ እናገበረ መጽዩ ካልኣይ ጉባኤኡ ከም ትዝክሩ ኩለኻትኩም ኣብ ዝውን መንጎናውን ኣለኹም نايتي محبر آلات فتصمتكم تمرزكم وزون وكلمينا ونلهم كلا جوايو أسران سلستن سنة خلتشان 10 عام تمرد أبعد دراش دبيت مايكرو فاينانس كايدو شعوية 10 حدا فتصاميت مرارحة كمون سلست كوتصر مريسيو مويا غازيتينينا تاع تግራይ عبيت لي كاونتي زلولن زحالفولن يو ابزوميانا زي نزفان فسها نناصنت تصفاو نبره هايله نزرع اسقدوم نتخلتي مباي سكرتري جيتاچو عباس قدوم هايل جنبلان كالوتن كنذكر نخلينا سلازي بطعمي عبين استخبر الميا ايو سلازي زي خمسه امثله عبيت سميا زحالفلو ميا دما خنبرخو عرينا حزبنان نعدنان بفلاو زحزلل تغنتات ابطم خنو علي غبا مالتي حزي تግራይ اب استفلي خنتات يازلا تግራይ اب دحر خينات يازلا مالتي تي اب كالاي غباي بحفشاو غباي استمرصه فصامي سراح كومونتي اوديتين قصرون مسبهر زلنا يخنتات كسرحم زغبا بزح سراحت نيرم نعمنت ناي كالوت هاجرات تمكرو خنرخلنا ناي افريكا خوني خل كم زخمانا او كينات زنبرا مدحر كينات زلوا ناي ميا محبرات كسرحو زغبا افتنا ناصنت ميديان غاصنينتن دحننت حالي خيد ام طباق كسرح يغبا تمحبر نعمنت تريتاتل توسن تريتاتل تذكروا تخونكم قرم وارح اكباب السمين معراب زكاز زنبر زي حقاو عدنا نمصبصاب زخدو غازيطنياتات تلفزيون تግራይ او زغاطمو ነገር تذكروا ياخم ስለዚህ ተማحበር ጉቡእ ስለዝኾነ ከም ተኻሊ ዝገበረሱውን ተጣቢቁ መግለጽ ውጽዩ ካው ኣብ ድሕር ኩናት ተኻሊ ክስራሕ ዝግበኦ ነገርቲ ኩናት ወለድ ሕማምን ኣእምሮ ስንባደን ትራማ ዝበሃል ዝፍውስ ስራሕት ሕውየትን ምክያድ ካበይ ጀሚሩ ዘለና ኣብ ዘው ቅድሜና ዘለኹም ኩልና እቲ ኩናት ዝገለፈልና በሰላ ከቢድ او كبيد حمامينا زلنا كبيد سنبادب كبيد تروماينا زلنا مالتي سلازي نحنا خي حاونا نحور السونا نحو سلازي يقبع فلما نحنا نحو نفوس تسفانا خلملم زي قبر عينة سرحتي كله اتمحبر كسرح يقبعه اتسالساي كبروباغندا خيدات ناب غازيطين سلام سغغر زغبر تخطاتال الصراح مسرح مخنيات كلاتنا ياو ባህሪያዊ ወጊና እና እንሰርሕ ነርና خنوግنون ጉቡእ ስለዝኾነ ማለት ኣብ ልዕሊ ህዝብናን ዓድናን ዝመፀ ኩሉ ዓይነት በደላት ኣምክልኻል ኣምካት ወጊና ክንሰርሕ ስለዝግበአና ዳርጋ ሁላትና ፍት ናይ ፕሮፓጋንዳ ዝበሃል ጋዜጠኝነት ኢና ነርና ድሕሪት ናይ ፕሪቶሪያ ናይ ሰላም አግሪመንት ግን ናፍት ናይ ሰላም ጋዜጠኝነት ክንምለስ ይግበአና ዝኸዓስ ኢልካ ትምለሰ ነገር ይኮናል ስለዚህ تمحبرنا محبر غازطنياتات هاوزون كسرح يغبو مالتي اتخالي تفولتو يخم ميدياتاتنا عانيني دمص ويان بلو
تلفزيون تقرأ يبلوه كالت ميدياتنا عنينه إذن ميدياتنا زين كعا ريكفر كجبرة ناي ميدياتنا مسألة المعات كملس عم مقبرون إذا ما حضر زيك سرح تسويت يقبرله التخالي أما تكلاسنا مقارن قازتينية ميدان كي تحاسو هزبي بزوم بحضريتا كي يقول دعلنا نايمك كل خال سرح يسرح أبزل لكم كلهم تفلتوا يخم أو يتزل لكم بدقزل لكم بمعلتو هزبنا قبل علو قسلو زوسخم معات نحاسوت حبريتاتات dismiss information mal information أصفعفع لجزء يزل إزين أي مقرب ناي fact checking صراحة ناي مسرحون ناي زي ما حضرنا عمان ديتي خوز جبوا تخالي استدخلنا قطباء عقم جالتينياتات هم حواي مسرح بتزنا ذرة عزيو مسكح كحن دماون زخونو كينات جالتينياتات مويتهم يوم جالتينياتات سنكيلهم يوم سترا جالتينياتات تبتينهم يوم سلازي بطعمي استدخل مع عقم زلوهم بيتسو ناي جالتينياتات اللو بعلم السنكول استقعدوا تصور له سلازي نزيهم بقول طباخ دول ناي مقبل سرحون كسرح تسويتي قبر له سلازي زيهم كسرح يو تيو وانا تي تسويتي قبر له زي أفتكر إنه زول محور جازتينيا تزميل كترح يكون أفريقيا يكون أو كالك في العالم يهلو زولو ناي جازتينيا محور دحر خوينات كسرحهم زقبوا نجارات زيهم يمنيرهم زغ السرع أنت لها ستزبها النجار يلا أو كالسي نازل لنا خفت زعتنا يمكرا خفت زعتنا عزقت نكون كالسي نازل لنا سلزي ستزبها النجار يلا بوليتيكاوي إذا أتاون نتلو حسرت هفتنا وتلو صقع حزة محبرنا مخان ترياتون كجات مخيل صقع محاز نبز خونا بوليتيكاو الدابة صقعنا محاز كونتات كجات مخيل سلزي زي محبر زي تسخاتكم حفشاو جوا أجركم زمرتكم ما محبر أو زي مريم بالتسعينه خمسة تايو ولا تاي قاسيل وزبهات حسيبية داخل من مسجد في عينة نجار كي تنكسر عسكا كم عينة صايجة مجاتي مسلزلهم إذا صايجة مزون كقصل سلزي بلو تمحور كتناخر سلزلوا كدحن سلزلوا تزجبوا قمناق حس سلزلوا إناتي نعخاتكم مبري خنو تصوعناكم زترف دما بسايين أيام يوم حزين هاي لحدكم خص خلي الشمو حزي نايزو نايلو معنتي كم زي عينة مبرهي كنهز تجددنا له وانا مخنيات حدا مبقسيو كان عنايو كالي عينة مخنيات يقولن كالاي جهايو انتايتو قنعنا زو محور غازتنياتات تግራይ ዝተመስረተሉ ዕላማ ግልጽ እዩ አፍቱ ማህበርን አባላቱ ማህበርን አባኻቱምን አባናን አፍቱ ኻሊ በብገዙ ዘሎ በዓል ሞያን ዘሎ ዓቅሚ ይፍለጥ እዩ ስለዚ ብቱ ዓቅሙ መሰረት ብቱ ከካይዶ ዝግባ ክያዶ አይኸድን ዘሎ እዩ ስለዚ ታናይ መወዳእታ መሰሪታ እንታያ ህጹጽ ጉባኤ ተጸዊዑ ምትዕራይ ይገበር እዩ ስለዚህ ምትዕራይ ተገይሩ ቱ ጋዜጠኛ ቱ በዓል ሞያ ሚዲያን ኮሙኒኬሽንን ካኡ ትጽቢት ዝግበረሉ ብጽሒት ይውሰድ እዩ ሕዚ ከም ማህበር እዚ ማህበር እዚ ጸጋታት ኣለዎ ኣብ ከባቢያዊ ጥራሕ እንተይኮነስ ዋላ ኣብ ዞባዊ እውን ምትእሳራት ክፈጥር ይኽእል እዩ ዓለም ለኻዊ እውን ምትእሳራት ክፈጥር ይኽእል እዩ ስለዚ ብጽሒቱን ሓላፍነቱን ይዋጻ ቀሊል ማህበር ኣይኮነን ክኸውን ዝግብኦ ስለዚ ትግህንታዩ ኣይሰርሕን ክሰርሖም ዝግብኦም ስራሕቲ ኣይሰርሕን ዘሎ ሕዝውን ተማዓራሪዩ ይስራሕ እዩ ዘለናሉ ኩነታት ይፍለጥ እዩ ሕዚ ሓደ ብጾትና ክንሓቶም ከለና ስለምንታይ እዚ ማህበር ዘይጠናኸር ክንብሎም ከለና ንሕና ኣመራርሓ ስራሕ ፈጸምቲ ኢና ልቶም ፈጸምቲ ስራሕ ክንጥይቆም ከለና ትዋናው ኩነታት ይጾሊና እዮም ዝብሉ ናትና መርገጽ እንደገና እንታይ እዩ የግዳስ እቱ ዋናው ኩነታት
نحنا إنا خنواس أقول زجبنا يو وأنا وخناتات يلنا نهر سلو تيكونس يقدس وأنا وخناتات تبليسنا نزول خناتات جمجمنا أناليس السريحنا كنصرح له زجبنا نحنا إنا نايكالوت عدي تمكرتات ونسيو سلازي لابنت نايزوم ناي بوسنيان هورزوغوفينان كنرأ خلنا دحرت انتت يوم توم محبر غازيطنياتات يخونو تسميا ميديا يخونو دحرت انتت يوم كل نجر سريحهم له كم تتفولتوا كم زفلت غازيطنينت مويا غازيطنينت مويا ميديا مويا كومونيكيشن عوي سرحان عوي صوراني سلازي نزل صورازي سي اتو محبر كنقساقسو نايكالن غبوون كفصماي كالن سلازي صورانا نتقم نسرحيو كالي تبغسو يبلن نايكالوت عد تمكرتات تتقيمنا نحناون نسرح هب صنتتينا زلنا حزون حازي عام قدم عام طرحت يكون هب صنتتينا زلنا كاوز صنتت زي حزبنا ملئ الخوص ناتنا يخون ناي محورنا يخون قد زلعل ايو كوميوتنا صنتا زصحن هاغرات توم كامانا زول مسطاتات ناس سميدي اكالات زيوم غيرهم تو ناي بوسنيا هورزوغوفينا ناي 1995 يزي زملاختنا ولا تنا عراقون اوزي غازيطنياتاتن ناي غازيطنياتات محبرن زتصاوتو تلقو زلعل ايو نحنا كن زي اخن غبري كالنان توديبنا نسراحيو كم تزفلت ناي ميديا ماخلات ناي ميديا سمويا يصدفخاون يوم يحويخاون يوم امنينا زلنا نحنا ايو افتو مصداف دينا زلنا افتو محواي افتو ماخلاي كوينكا غبو اتو غبرغبنت زفود ناي غازيطنينت دينا نواصا زلنا ويس صقعنا حزنا اينا خفينا زلنا ايو اوتومكرو عالم ناي سو ميديا ناي كيلاتات سو ميديا كم زحبرو غازيطنياتات زلعاله ناي بوليس متعرايات ون يغوريهم سئلو خامت خالي صقع حزو لقرمرم ويم زراغم يكونن مراحت يوم اورا خوينم يوم نت منغستي ملكع زت حزوو لتناي حزبي زلو قلولات زرغاغعو سلازي نحنا امنتا عينا نينا بوليتيكال قلولاو علو اوزو بوليتيكا قلولا ناتنا قدن تعينيو ايو حتوتات اللونا كم حتو ناقزاتا وحدنت حتو لنا ناي بهرتنينت حتو لنا ناي بهراو روحا حتو لنا اوزو قداي زي انتاي نقبرد لنا قدمنا دو حسابات نهب لنا حتتاتات دو نوصئ لنا كمانا نعاقبك مني بزعبا حتتا كقدسن كوصئن زقبؤو ايو تصلوانا زلعال ايو تنا ميديا صلوا تناي سب ميديا كيلاتات صلوا زلعال ايو زوم صلواتات زيوم كمي نتقوملهم لنا او طفعت دينا زلنا ويس املمع امعراي ابينا زلنا زبلون كنمخاخرولو سلازغبا كنزاتيلو سلازغبا زي دما بوتو زلو خناتات بوتو هز زلو خناتات ناي محورنا متعراي زي يغبا سلازخونه حصص زخونه غباء نكايدنا صاوعتنا نكايد زلنا مالتيو كم تستوحله حز زمن حبريتا ايو እዚ ዘመን ሓበሬታ ሕብረተሰብ በቢ ዝመሰሎ ይጥቀመሉ ምጥቃሙ ጽቡቅ ኮይኑ ናይ ሚድያ አካላት ግን ሕብረተሰብ ሓበሬታታት ከመይ ብኸመይ መልክዑ ልኽጥቀመሎም መልክዕ ናይ ምትሓዝ ትካላት ናይ ምትዕራይ ሓላፍነት እውን ኣለና እዚ ከመይ ንጥቀመሉ ኣለና ዝብል እዩ ናይ ቦስንያ ልዕልና ኣለና ናይ ኢራቅ እውን ድሕሪ ትውፅንታ ናይ 2014 ናይ ዳዕሽ ማለት እዩ ጽንታ አውዚ ጋዜጠኛታትን ሰሞያ ኮሙኒኬሽንን ዝተጻወትዎ በማህበር ኮይኖም ዝተጻወትዎ ሚና ዝለዓለ እዩ ንሕና ከዞም ተመክሮታት እዚኦም ሒዝና ጽንተት ልክዕ ከምኣቶም ገጢሙና ኣሎ ቱ ናይ ጋዜጠኛ ናይ ኮሙኒኬሽን ዝተጻወትዎ ሚና ግን ኣይንጻወት ለና ተማዓራሪና ንጻወት እዩ دحر كمت زفلت ميديا راعي أكل منجست يوم نحنا بتناصل نصرح سرحت له برجس صرح وسرحت له بمحبراو ميديا يكون باستفعال على أجباب تودي بناخ كما إناه نصرح زجبنا راعي أكل منجست خوينن سالساي عيني ناي ميديا أكلات سالساي عيني ناي حرة السبيوم
ሳልሳይ ዓይኒ ኮይናን ራብዓይ ኣካል ናይ ሚድያን ናይ መንግስትን ኮይናስ ንዋሳእ ደለና ከም ቁፅፅር ኮሚሽን ማእኸላይ ቁፅፅር ኮሚሽን ማእኸል ኮይኑ እዩ ዝኸድ ዘሎ ለኣኻቱምን ልቱ ስራሕ ፈጻምን ኣይንፃወት ኣለና ኢና ዝብል ኣይኮነን ዶ ራብዓይ ናይ መንግስቲ ኣካል ኮይና ክንፃወት ኣይኮነን ዶ ሳልሳይ ዓይንን እዝንን ናይ ማሕበረሰብ ኮይና ክንፃወት ፀግዕና ሒዝና ኢና ኮፍ ኢልና ዘለና እዚ ክኸውን ኣይግብኦን ብታሪክ እውን ይሕትተና እዩ ብሞያ እውን ይሕትተና እዩ ኢቲክስ ኣለና ናይ ባዕልትና ዋላ ብደረጃ ናይ ዓለም ግሎባል ናይ ጆርናሊዝም ኢቲክስ ኣሎ ንሕና ክንንቀሳቀስ ዳ እዩ ዝግበአና ዋላ ወፅዓታት እናተቀበልና ዋላ ሽግራት እናተቀበልና እምበይ ሱቂልና ክንጣቅዕ እውን ይግባእ ስቅ ክንብል እውን ይግባእ እሞ ራብዓይ ኣካል ናይ መንግስቲ ኮይና ንክንቀሳቀስ ሳልሳይ እዝንን ዓይንን ኮይና እውን ንክንቃለስ ሓድሽ ወዳድባ ሓድሽ ውፅኢት ጉባኤ እዩ ዘልየና እዩ ትክክለኛን ሚዛናውን ሓቀኛን ዝኾነ ቃልሲ ሒዝና ልክንንቀሳቀስ እውን ሓድሽ ምምዕራእ እዩ ዘልየና እስካብ ህዚ ግን ናይ ስቕታን እዩ ነይሩ እዩ ሕዚ እውን ተመክሮታት ዓለም እቲ ሞያና ዓብዪ ሞያ እዩ ክብሪ ዘለዎ ሞያ እዩ ናይ ኒውዚላንድ ጋዜጠኛታትን ማሕበርን ናይ ሃንጋሪ ናይ ፊንላንድ ናይ ስፔን ኣብ ከባቢና እውን ናይ ሳውዝ ኣፍሪካ ናይ ጋዜጠኛታት ማሕበር ተወዲቦም ኣብ መንግስቲ ጽልዋታት ፈጢሮም ፖሊሲ ዘቀየሩ እዮም ኣሰራርሓታት ዘቀየሩ እዮም ከምኡ ዘይንገብረሉ ምክንያት ምንም ኣይብልናን ተዓቕሚ ይፍለጥ እዩ ፀጋታት ይፍለጥ እዩ ዘሎ ምትእሳራት ይፍለጥ እዩ ስለዚ ሕዝውን ከም ማእኸላይ ቁፅፅር ንሕና በብ 15 መዓልቱ እናተራኸብና ንግምግሚና ንመኻኸሪና ስራሕ ፈጻሚ ኣብ ስራሕ የለን ስለዚ ዓቕምታትና ህዝውን ክንውድብ ኢና ዓቕምታትና ወዲብና ዝሕሸ ምንቅስቃስ ጌርና ግቡእና ክንፍጽም ኢና ዝብል ሓሳብ ስለ ዘሎ ቦቱ ዝነበረ ልሙድ ኣካይዳ እናደቀስካን እናተታኸስካን ግን ስለ ዘይኸውን ሓድሽ ምትዕርራይ ጌርና ህፁፅ ጉባኤ ኣካይድና ትማሕበር ግቡኡ ልክንፈጽም ስለ ዝደለና እዩ ዝፃውዒት እዚ ኣቕሪብና ዘለና ንማሊ ሽሞቶም ዝተልዓሉ ሕቶታት ኣብ ክልተ ክንመቕሎም ገገሊኦም ነቲ ፈጻሚ ማሕበር ዝምልከቱ ንሳቶም እውን ተስፋ ንገበር ኣብቲ ንሕና ሎማዓንቲ ዝሃብናዮ መብርሂ ተደሪኾም መብርሂ ስለ ዝኽእሉ ኣፍታናቶም ንሕና ናይ ምቁፅፃር እምበር ኣፍታናቶም ስራሕ ናይ ምእታው ከይትኾነና ኢልና ንኣብነት እዚ ሙያና ፈሊጥና ዶ ንሰርሕ ኣለና ምውጋን ይረአዩ ዝብል ካብ ናይ መሞና ሓውና ሓፈሻዊ እዩ ሚድያ ከም ትፈልጥዎ ወጊኑ ይሰርሕ ማለት ንኤዲቶሪያል ፖሊሲኡ ወጊኑ ይሰርሕ ማለት እዩ ኣነ ናይ ዝሰርሐላ ሚድያ ናይቲ ሚድያ ንሱ ኤዲቶሪያል ፖሊሲ ናይ ዘውፅኦ ወጊኑ ይሰርሕ ኣብኣ ሚዛን ይትሕዝ ኩለንተን ኣለዋ ዝበሃላተን 5W questions ዝበሃላ ካሊእ እውን ኣብኡ ይካተት ማለት እዩ ሚድያ መቸስ ንዝኾነ ዕላማ እዩ ደው ዝብል ንዝኾነ ዕላማ ደው ዘይብል ሚድያ እንተኮይኑ ያው ሚድያ ክበሃል እውን ስለዘይከኣል ስለዚ ምውጋን ክበሃል ከሎስ ነታ ዝለኣኸካ ሚድያ ነታ ዝሰርሐላ ሚድያ ዘለዎ ኤዲቶሪያል ፖሊሲ ደው ኢልካ ምግልጋል ዝብል ነገር እዩ እቲ ማጋት ምስ መንግስታውን ውልቃውን ትካላት ርክብ ኣለዎ ዶ ብወገና ርክብ እንተዝህልዎ ነይሩ ናባና ናብዚ ናባኻትኩም መፂና እዚ ማሕበር እዚ ክጠናኸር ኣለዎ ደኺሙ እዩ ገና ምንቅስቃስ ከይጀመረ ዳርጋ ሞይቲ እዩ ስለዚ ይምልከተና ስለ ዝኾነ ብፍላይ ሕዚ ድማ ይምልከተና ስለ ዝኾነ ትግራይን ህዝቢ ትግራይን ዘለሉ ኩነታት ፍሉጥ ስለ ዝኾነ ንሕና ድማ ኣነ ኣብ ተደጋጋሚ ቦታ ገሊፀ እቶም ሕዚ ዘለው በትን ዘለው ፖለቲከኛታት ስልጣኖም ናይ ኮንትራት እዩ ኣብ ዘለና ናይ ሚድያ ኣካላት ኣብ ገገዛ ዘለና ደገ ዘለና ናይ ሚድያ ኣካላት ግን ናይ ዕድመ ልክዕ ፖለቲከኛታት ኢና ናይ ዝዓድዝን ናይ ህዝብዝን መድሕን ኢና እዚ ክንርዳእ ክንክእል ኣለና ንሳቶም በቲ ዘሎ በቲ ንስልጣን እዮም ዝጓዩ ዘለው ፖለቲካዊ ውድብ ያው ንስልጣን እዩ ዝቃለስ ይፍለጥ እዩ ግን ከዓ ገገሊኡ ከዓ ካፍቱ ግቡእ ንላዕልና ኾነ ናይ ህዝቢ ድሕንነት ናብ ሕቶ እናእተኻ እናኾነ ስለ ዝኾነ እምበር ፖለቲካዊ ውድብ ክጣየሽ ተሎስ ንስልጣን እዩ ኣብ ዘለና ጋዜጠኛታት ግን ናይ ዕድመ ልክዕ ፖለቲከኛታት ኢና ነቶም ሕዝን በትን ኮይኖም ንህዝብና ኣብ ስጋኣትን
أنزان أتيوم وزلو قدوفون أي مبال تعقصون أي مبال حزبنا كالي مواسو كنادي كم تعنتوي هاي لازقل تزنبرة نايستفل عليها هاجرات تمكرم تيخا نايمر أي سرح ناتنا مانديتي زخون مالتي زم حزلو هم أبسلتان زلو صراحة يكلو نحنا قلنا نفتهم يالنا هنا كابزامو يازيا موتي زفل علينا سلازي تناتنا حلافنت جوزوف سلازو خنا إذا سلازي تسرحينا نحنا أي كابزن اللي عادك نعجزين نخل إجرا من قدي تخلتش أنا عصر تخلتن ستعيشه محبر بتعمل دخول محبرين ير عقد دخول من مرة رحين ير أنا ون أفتو شو عزنا برفت سامي الصراح أول سلازنا وركم عليه بتعمل دخول من ير أتو قدس أوريتن قدسرن أين برن درجة مالتي كار نحنا قن كم تزحلفه كنكون يترينا صقم انتهاليا بوانا خطر من لامبر تعاكيو دحار خلت عامت مش ملأ جوا كايد كا عين يركم خمسة السنة هزو تقرأ يتكلم السنة إذا حز لا تقرأ يتكلمن نقال سول جزء نحنا حزي جزينا تنقال سول جزء حزي سلازم بزمن صر كنردو على الناس بالحساب لني كابدا دبي زقرب حساب نير فصمتي كساب حزي قبوم زي فصمولن تايو زبل بزبلصه نصم تزملس وي حيش من على تحيلشون كوس خلد تخينون نص خلي خون كاو خابلا زاز قرب نير زينا نزلنا زي نحنا ما خلاي كوصرينا بر نحاد ميديا سماينا سقلكا نحايد ميديا بايتا خزبطنا غبركا نحاد ميديا خيت نحاد ميديا نعا اتكالي لك يكون لنا نوسد نحنا كن ما خلاي كوصرينا اتوم فصمت سرحهم اي سرح نبلنا زي ود زون አለርት ኮይኖም ስለዚህ ተከላኸሊ حدوغو ስለዚህ በሊ ልክዕ ኮ ይኮነን ዚንኮ ሀፍት ህዝብ ኮይን ና ህዝቢ አፍን አይንን እዝንን ኮይን ስለዚህ ወሊና حوز መጽና ና ሚዲያ ምስተኻሊ ለና እዩ ንዘለና ዚን ኩስኽ ምናልባት ዝተርፍተሃል ይሁን ሃይልሽ ኩስኽ ተንሕቶ በጣም መሰረታዊ ሕቶታትየን يغنيلنا ገለገሊ ሕቶታት እናትና التونيو حزب بمسارته نحنا ناوزي عرسنا خنقالع زقددنا مخنياتون تشجرات بوانو سلاتي حكمه نابزح قيدو منالواج كاب سرح فصمتي ملققي زحاتته بعلي ادحانوميو اسو دفريلو سلا زحاتته امبر توم كالات كنرخوم كلناون كم عينت تمساسالي سمعتي زلوم دحار سئل كاهم إلو مخينو خي ترف دما بسرعة يكون بزي سرع صعرتاتنا كايدنا إنا مسينا صنحن دوز بالمالتيو وعلى ندحانمون صناحي لنا ينيرنا إنا بولك كوفة بالنا مالتيو نخال أتمون كوم إنا نولم زلنا حزقن بمسارتو تتبارن كهلا يولن زي عوي محبريو نايسب ويا محبريو ناتكاتم محبريو بزحي دما طماتيو كاو تثبيت زغور دما بزحات يوم ግን አውኮም oyኮናን ዘለና እንታይ ዝበሃል በሃላሎ ቦረይ ነግሱ ብቁንጪ ያርሱ ዝበሃላሎ እቱ መሓወር ከም ዓዊ ገይሩ ስለ ዝሕሰብ ኣብ ዝተፋላለዩ ሲምፖዚየማት ጉባኤታት ና ሰልፍታት ፖለቲካ ናይ ቱሪዝም ና ዝተፋላለዩ ናይ ስነ ጽሑፍ ናይ ኪነት እቱ ማሕበር ከም ማሕበር አሎ ይተዋይሉ ስለ ዝሕሰብ ዕድመታት ይስደዱ እዮም ዝሳተፍ አካል ግን የለን ስለዚህ ከይተፈለጠው እንት ማሕበር ምስተፋላለዩ አካላታት ይላተምለው ምክንያቱ እሶም ዝሓስቡ ዘለው ዝማሕበሩ ዘለው እዩ ዝተጠናኸረ ማሕወር ይዘሎ ዝተጠናኸረ መሪሕነት ይዘሎ ኢሎም ይሓሱ ክትቀር ከለኻ ማሕበር ጋዜጠኛታት ተሪፎም ምክንያቱ ካልአት ማሕበራት ይሳተፉ ስለ ዘለው አቴንዳንስ ስለ ዘለው ማለት ስለዚህ እስካብ ያአኽለና እዩ እዚ ንሕና ክንቃላዕ ከለና ደጊምስ ያአኽለና ትሕቢተዩን ተአኸለ እዩ ጽቡ አፍቱ ክንሕግዘኩም ዝብል ቢንያም ዘልዕሎ ንሕና እውን ከምኡ ኢና ኢልና ብውልቀውን ልቶም ኣመራርሓ ነቶም ብጾትና ረኺብና እንታይ ክንሕግዝ ዋላውን እንታይ ክንለኣኽ ኢልና ኢና ስለዚ ምንም የለን ፕላንኩም ሃውና ምንም የለን ስለዚ ኣይንሕባ እዩ ህዚ ሕዚ ላውዚ መምጽኢና እውን ኣይንሕባ ሕማምና ኣይንሕባ እስካብ ህዚ ብዘይ ምሕካምና ዝመፀ ሰዕቤና ተሎ
زغدلنايو ነገራት ኣሎ ዘይተዋጻናዮ ናይ ስራሕ ሓላፍነት ኣሎ ካብ ህዝግን ነፍልጥ ንኣባላትና እውን ነፍልጥ ኣባላት ንዘይኮኑ እውን ነፍልጥ ብዛዕባ እዚ ማሕበር እዚ ዝግደሱ ኣባላት ጥራሕ ኣይኮነን ኣብቲ ማሕበር ሓላፍነት ዝስምዖም ኣካላት እውን ኣለዉ ለኣቶም እውን ነፍልጥ ናብ ፍታሕ ንምፃእ እያ ድሕሪኡ ትዝተልዓለ ዘይግብኦም ናይ ሚድያ ኣካላት ዝሓዙ ፀረ ትግራይ ዝኾኑ ፀረ ህዝቢ ዝኾኑን ኣለዉ እዩ ክልዩ ይኹልዮም ግን ንሕና በዓልትና ኣብ ዘይተጠናኸርናሉ እዋን ከመይ ጌርና ለኣቶም ኣይደንቲፋይ ክንገብሮም ንኽእል ስራሕ ፈጻሚ እኮ ባዕሉ ለባዕሉ እውን እኮ ይጋነን ሓንቲ ኣኼባ ንግበርን ኣይንግበርን ነብዛል ዝዋጠጥዎ ውጥጥ ይገርም እዩ ስለዚ ሓደ ክስሓት ዘይግብኦ ነገር እንዮ ጋዜጠኝነት ኣባና ጥራሕ ኣይኮነን ዘሎ ጋዜጠኝነት ኣብ መላእ ዓለም ኣሎ ጋዜጠኝነት ቱናሞያ ስነ ምግባር ከምቲ ዝጠቐስካዮ ለዓዲ ዝጎድእ ንህዝቢ ዝጎድእ ተኾይኑ ክልኩል እዩ ዋላ ኣፍተን ዲሞክራሲ ኣማዕቢለን ዝበሃላ ዘለዋ ብእንግሊዝ ኣብ ኣሜሪካ እውን ክልኩል እዩ ምክንያቱ ዝኾነ ይኹን ኣካል ጋዜጠኛ ይኹን ዝኾነ ይኹን ኣካል ኣብ ናይ ዓዲ ናሽናል ኢንተረስት ዝጎድእ ነገር እንተልዩ ገበነኛ እዩ ዋላ እኳ ፖሊስ ሒዝዎ ሕደግ እዚ ኣብ ናሽናል ኢንተረስት ኢንተርቬንሽን ኣካይዱ እዩ እንተልካ ይሕደግ ስለዚ ከምዚ ዓይነት ነገራት ዝፍፅሙ ኣካላት ዝፍፅሙ ወገናት እንተልዮም ኣሓድ ተልዮም ንሕና ንኹንኖም ከም ማእኸላይ ቁፅፅር ኮሚሽን ማለት እዩ እቱ ማሕበር እውን ክኹንኖም ይግባእ መብራህርህታት እውን ክህብ ይግባእ በብሰዓቱ በብእዋኑ ማለት እዩ ካብ ጋዜጠኛታት ንዓቐብ ካብ ሰብ ሚድያን ኮሚኒኬሽን ንዓቐብ ካብቱ ማሕበር ንዓቐብ ሓተታታት ከውፅእ ዝግብኦ ኣካል ኣብ ትግራይ የለይ ዋላ ፖለቲከኛ ማለት እዩ ፖለቲከኛ ድዩ መፅኡ ብዛዕባ ምዕራብ ትግራይ ይኹን ብዛዕባ ተፈናቐልቲ ይኹን ሓተታታት ከውፅእ ኣይኽእልን እዙይ ናትና ፀጋ እዩ እዙይ ናትና ብቕዓት እዩ እዙይ ናትና ክእለት እዩ ኣሎ እንደገና ውሽጥና እዩ ስለዚ እዚኦም ዘይተገበረሉ ምክንያት ግን እቲ ማሕበር ኣይጋነን ኣኼባ ይካየድን ሓንቲ ኣኼባ እውን ኣካይዱ ተመያይጡ ፕላን ኣውፅኦ ይፈልጥን ነዚ ኢና እውን ንመዓራረ ነዚ ኢና እውን ህፁፅ ጉባኤ ነካይድ ዝብል ዘሎ ተጎቲትኩም እያ መሰለኒ ታና ቢንያም ሕዚ እውን እዎ ተጎቲትና ዝተጎተትናሉ ምክንያት ግን ሓደ ቅድሚ ከምዚልና ብዕሊ ምዝራብናን ምእዋጅናን ምስቶም ብፆትና ምስቶም ናይ ናሞያ ማሓዙትና ምስቶም ብብዙሕ ብቀረባ ንፋለጥ ዋላ ብማሕበራዊ ርክባት እውን ተቀራሪብና እንዶ ንረዳዳእ እንታይ ኢኹም ኢዶ ኮንኩም ንበሎምን ስኢልካ ሒዝካ ዝኾነ ነገር ካብ ምውፃእ ኢና እዚ ፈቲና ኢና ፈቲና ተፀንቂቑ ኣውቂዑ ላባኻቱም ቀሪቦ ኣለዎ ማለት እዩ ሕዚ እውን እቶም ዘልዕልኩምዎም ሕቶታት ከም ዘሎ ኮይኑ ካልኦት በብገዝኡ ዝሕተት ሕቶታት ከም ዘሎ ኮይኑ ንሕና እውን ነልዕሎም ሓሳባት ከም ዘሎ ኮይኑ ሕዚ ናታቶም ናይ ስራሕ ሓላፍነት እውን ከይተደፋእና ከም ማእኸላይ ቁፅፅር ኢና ንዛረብ ዘለና ህፁፅ ጉባኤ ይካየድ ንብለሉ ዘለና ምክንያት ግን እዚኦምን እቶም ካልኦት ሓሳባትን ምእንቲ ክለዓሉ እዮም ስለዚ ሕዚ እውን ናትኩም ሓላፍነት ክኸውን ንኽእል ናትና ሓላፍነት ክኸውን ይኽእል ህፁፅ ጉባኤ ይካየድ ኣብቲ ህፁፅ ጉባኤ እቶም ምክንያታቶም እውን መፅኦም ይግለፁ ከምዚ ስለ ዝኾንኩም ኢኹም ስለዚ ሓገዝኩምና ኢኹም ከምዚ ንሰርሕ ኣለና ኢና እውን ክኸውን ይኽእል እዩ ብርግፅ ዝሰርሕዎ ስራሕ ማእኸላይ ቁፅፅር ዘይፈልጦ ስራሕ እዩ ዋላ ሰሪሖም ተኾኑ ማለት እዩ ግን ኣይሰርሑን ስለ ዘይሰርሑ ኢና እውን ሓድሽ ምትዕርራይ የድሊ እዩ ሓድሽ ኣወዳድባ የድሊ እዩ ሓድሽ መሪሕነት የድሊ እዩ ዝብል ዘለና በቲ በለ በቲ ግን ሕዚ እውን ህፁፅ ጉባኤ ነካይድ ሓሳባትና ነቕርብ ተወዲብና ዓቕምታትና ተጠቒምና ናይ ሞያ ብቕዓትና ተጠቒምና እቱ ኻባና ትፅኢት ዝግበሮ ነገር ይግበር ንግበር ብዋናነት ንሕና ሓደ ክንዝንጉዖ ዘይብልና ነገር ኣሎ ናይ ፖለቲካ ቅልውላው ኣሎ እዎ ኣሎ ኣብትና ፖለቲካል ቅልውላው ከም ሰብ ሞያ ሚድያ ኮሚኒኬሽንን ከም ጋዜጠኛታትን ከም ማሕበርን ንሕና ክንኮኖ ዝግበአና ድልዲ ኮይንካ ምኻድ እዩ ድልዲ ኮይንካ እሙናት ድልዲ ኮይንና ውግንናና ምስ ህዝብን ምስ ሃገርን ኮይንና ክነካይድ ይግባእ ለዚ ኩሉ ግን መፍትሒኡ ብተናፀል ኣይኮነን ሕዚ እውን ብተናፀል ዝስርሑ ዘለዉ ስራሕቲ ንፈልጦም ንገሊኹም እውን ነድንቐኩም ትገብርዎ ዘለኹም ፃዕርታት ማለት እዩ እሞ ማንም ሓጋዛይ ዘይብልኩም እሞ ዝኾነ ነገር እኳ ተትበፅሐኩም ፕሮቴክት ዝገብር ማሕበር ዘይብልኩም መግለፂ ሓንቲ ፍርቂ ወረቐት እኳ ኣውፅኡ ንኹንን ንፅውዕ ለወባ ነቕርብ ዝብል እኳ ዘይብልኩም ግን
ودام حيل إيو خبهال بستفعل على أجواب نسمعنا لكعيو مزو أبهالازي أي نتصابعن كل العقل كان حيلي ميديا حيلي إيو سلازي إذا حيلي زي نقولوتو كما جيرنا نقولوتو توديونا نقولوتو نزين دجنا حزون لوبانا أنعنا أيو صاوعتنا أنعنا أيو حصص جبائي أكايدنا لافتو زدل صفحي بس إحنا حلفنتنا نوازعيا يغني لنا